سلام من الفيديو بتاع زرار زلو أمريكان يرتران بزلو ملت حدش يركب معرف كم زجمر عند حبر يزركب زحق زينان حبريتان كوين يزركب أب مونغ يرتران أمريكان حدش معرف تصمدون ركباتن تجنت إلي ركب كم زلو كمون بعد جيتاتشو ردا قبل عليه إرترا زاربو خسيك كاب منيستر زينة إرترا مرسندا توابيو جيتاتشو ردان ريدوان حسنن أب الجزيرة زهو سفيحتن ني إرترا أوشت إثيوبيا عتقات تسلطنن تحجزن زبلك وبإرتراسي حدا ما أدي حدا يخبك حدا ما أدنا حدا يبك سخاخم زي مفلا يلن سرك يلن كم زبلك ديناتك معمات يلن أزيو من كالتون حدش حبريتا تاتي زيلكم قريبا لخصام ودات از فيديو حبركم نصرحو سناي مكتتال الشريف توتالتي بتقدم يتعبان عن جمر كلنا جيتاتشو ردان ريدان حسين النبي إرترا استفلالي خصتات النغرو يمزركب زلو أبال جزيرة وسيمارتي استفلالي خصتات النغرو يمزركب زلو إرترا نابنت استفلالي عتوقات حاجز تركب زلا زبل بزلو مرات بزعبة إرترا حدا خصتات النغرو يمزركب زلو أبزع الساعات وين كاب منيستر زينة إرترا بزعبة زقود زمر ستوايبو يزركب زلو اسكي مجمرات خصت عيني رزبل بون جمر تمالي جيتاتشو ردان ريدوان حسنن أب الجزيرة زهو سفيحتن ني إرترا أوشت إثيوبيا عتقات تسلطنن تحجزن إثيوبيا توتاتينا غترئيو دليتا بمبال مسو حد ما ترى راديوم أبز قال معلتات كينات كوفتلنا والسينما اللي خولك كسيسم من بارمن كمون أب سبسلطان مقلن سبسلطان أسمران محبر سبع عالم تغطخ جبر تساوي عيت جير من بارم زفلتيو نزل سعيب دما من سرزينة إرترا أب تويتر ملسيه بالله مجمار كينات تغراي إرترا بتقلب منكس إثيوبيا خمسة أتوتن نايب على علامة دما خمسة نبران دحرمت كاسو قداي منستر كابون تحت نزلو سبسلطانات إثيوبيا بركم عطيفهم كم زمسكنو حزبي فلت إبل اتلومي أب تويتر زوات تصحف سمع بريتوريا بمسارته أمونغو تواقعته وقنات إثيوبيا زكايد ناي سلام وعليو ناي إثيوبيا قدائي نيرو يقتلونا اللزبل منستر زينة إرترا نوع البريتوريا أتوه مرقتن دقفن كابتي زباو سلام مرقان مسفان زلو عمد كلاو دليتن توفاينتن زمنجو ترأيو يبل بزمن تر إرترا كلهم ودبات بحكي نتسمع بتصبغ دليت انتر أتكبرانو أمونغو بوليتيكاو حالتات إثيوبيا نزقبر سمع كتشرشر بوليتيكاو شوات يغون ربحة يبلان كبليو ملسي بلو بزي أتمام تابلسقنا هلو ناي بروباغاندا قلوص ناي حصوت حواريتان قوسقواساتن كمتي أب حتو زقاتو زل صحف نتي كاب تحساكل تشعسران سلستن جميرو للاو مبتاحنا بحرز بلو برئيس مكل خال زبل أزر هرباستو قلببه إرترا زوتو زي تبقسي أجندا جيتشتن تسلن داقمين مخشان زد تدالو يقبلي غزز إذا حزن حكي بيبيز قورن عمد دنقار أجنداتات زي حقاو لجستكاون كالو تهدراو دقفن RSF بيشارتا كالوت قداماو حالتات كمون بزي حلل سايبر ريتايلينج استسني من العواج نعصبن كالوت مريت قماقم بحري إرترا انت تخائلو بدردر تزي تخائلو دما بحيلي آبكرن أفريكا زي دلي كوغر زي كالوتري زبرابر زلو بمبال نبل تقنا يخصص جغرافي سيابة على هريمة بعلا تقوي إقبل صحفو الزازم كم تسمع ما بمنيستر زينة إرترا يمانا قبر مسكال السواب مرسي نزيز مسل زلا بزح ساعتنا زرارة بغين دغط سالي زركب زلو اتمرسات كم سمع مالتي بعد جيتاتشو رداز غبر بوخصتات مالتي نوعو زتوكر ينيرو بزح ساعتنا دغط سالي زركب زلو سكي كافتم زنوبرو مرسات غطسنا نسمعيو إرترا نمجلس آتو جيتاتشو ردان أمباسادر يدان حسين ملسي هيفو منيستر زينة إرترا آتو يمانا قبر مسكال أبزوز وحدش مجلسي ናይ ኢትዮጵያ ሰልፍ ብልጽግና ካብ ውሽጣዊ ጸገማቱን ምህዳም ብዛዕባ ኣፍ ደገ ባሕረ ኤርትራን ወደብ ዓሰብን ተኣፋፈ መግለጽታት ምውጽኡ ይቕጽል ከም ዘሎ ገሊጹ ናይ ብልጽግና ሰልፊ ኣብ ናይ ፕሮፓጋንዳ ሓሶት ምትላልን ምድንጋርን ተጸሚዶሎ ዝበለተ ሚኒስተር እቲ ወገን ኣብ ጸቕጢ ይርከብ ከም ዘሎ ዝሓበረ ኮይኑ ኣብ ልዕሊ ኤርትራ ዝካየድ ዘሎ ናይ ሓሶት ዘመተታት ባይታ ኣልቦን ዘይሓላፍነታውን ኢሉ እቲ መግለጹ ወሲኹ እውን ነቲ ኣብ መደበር ዜና አልጀዚራ ዝተሓተመ በአቶ ጌታቸው ረዳን አምባሳደር ሁሴን ዝተጻፈ መግለጫ መልኪቱውን ዝመለሰ ኮይኑ እቶም ወገናት ኤርትራ ናይ ኢትዮጵያ ኩናት ሕድ ነረብሓ ምዃኑ ኣሚና ተሰርሐሉ ከም ዘላ መግለጾሙን ኣነጺሩ ዋና ዳይሬክተር ሃገራዊ ሰላይን ጸጥታን ኢትዮጵያ አምባሳደር ሬድዋን ሁሴን ካልኦት አባላትን ኣብቲ ንኽልተ ዓመታት ዝተኻየደ ውግእ ትግራይ ንናይ ኤርትራ ሓይልታት ምስጋና ከም ዝነበሮም ታሪክ ሰኒድዎ ከም ዘሎ ዝሕበር መግለጽ ሚኒስትር ዜና ኤርትራ ኣብዚ እዋን ኤርትራ ምጥቃን ጣቃ ከም ዘይብሉ ገሊጹ ኣብ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳያት ምብራቅ ኣፍሪቃ ኣቶ ጌታቸው ረዳ እውን ሓደ ካብ ቀንዲ ሃንደስቲ ውግእ ሕድሕድ ትግራይ ምንባሩ ዝገለጸት መግለጺ እቶም ወገናት ኣብዚ ግዜ ክውነት ዘይብሉ ጥርዓን የቕርቡ ከም ዘለው ሓቢሩ ኣብ መንጎ ናይ ሰልፊ ብልጽግና ሓይልታትን ናይ ክልል ትግራይ ሓይልታትን ኣብ ጅቡትን ሲሸልስን ሓባራዊ ልፍንቲ ብምግባር ሓይልታቶም ኣንጻር ኤርትራ ንምቕናዕ መደብ ኣውፅኡ ምንባሩ ዝሕበረት ጽሑፍ
እተተሪዮ ገና ኩናት ትግራይ እናተኻየደ ኣብ ዝነበረሉ እዋን ዝተፈጸመ ምዃኑ ወሲኹ ረዲዩሎ እቶም አንጻር ኤርትራ ዝቐንዑ ኣኼባታት ኣብ ወርሒ ነሓሰ 2022 እቲ ውግእ ገና እናቐጸለ እንከሎ ምክያዶም ኣብቲ ኣብ መስከረም 2022 ዝወፀ ሚስጥራዊ ጸብጻብ ሕብረት ኤውሮጳ ተረጋጊጹ ምንባሩ እውን እቲ መግለጺ የምልክት እቶም ናይ ብልጽግና ሰበስልጣናት ኣብቲ ናይ አልጀዚራ መግለጺኦም ውዕለ ፕሪቶሪያ ንናይ ሰሜን ኢትዮጵያ ደማዊ ኩናት ዘዕረፈ ቅዱስ ስምምዕ ምዃኑ ከም ዘመልከቱ ዝጠቅስ ናይ ሚኒስትር የማነ መግለጺ ነቲ ስምምዕ ዝዕንቅፍ ክህሉ ከም ዘይግባእ መግላጾምን ክሕብር እንከሎ ኤርትራ ኣብ ጉዳይ ውዕለ ፕሪቶሪያ ናይ ተዓዛብነት ቦታ ጥራይ ከም ትውንን ሓቢሩ ውዕለ ፕሪቶሪያ ንናይ ኢትዮጵያ ጉዳይ ዝምልከት ጥራይ ምዃኑ ኤርትራ ካብ ሰናይ ጉርብትና ዝኣክል ጥራይ ነቲ ስምምዕ ክትዛረበሉ ከም ትኽእል ዘነጸረት መግለጺ ውዕለ ፕሪቶሪያ ሕጂ እውን ክቕጽል ዝዕንቅጾ ከም ዘየለ እቲ መግለጺ ኣመልኪቱሎ ናይ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ንናይ ሶማልያ ሉዓላውነት ኣብ ሕቶ ዘእቱ ምስ ናይ ሶማሌላንድ ወገናት ናይ ምርድዳእ ስምምዕ ከም ዝኸተመ ካብኡ ሓሊፉ ኣብ ሱዳን ሰላም ከይርከብ ንናይ RSF ሓይልታት ብኩሉ መዳይ ብምሕጋዝን ከምኡውን ኣብ ደገ ባሕሪ ኤርትራን ዓሰብን ኣብ ዘተ ብምእታው ንናይ ኤርትራ ሉዓላውነት ክትንክፍ ነዊሕ ጸኒሑ ከም ዘሎ ዝሕብር መግለጺ ሚኒስትር ዜና ናይቲ ሰልፊ ነገር ጂኦግራፊስ በዓለ ኻሪማ በዓላ ተኣወ ምዃኑ ብተወሳኺ ገሊጹሎ ዳይሬክተር ሃገራዊ ስለያን አገልግሎት ጸጥታን ኢትዮጵያ ሬድዋን ሁሴን ኣብ አልጀዚራ ተላፊኑ ኣብ ዘውፅኦ ጽሑፍ ሕወሓት ብድፊት ኤርትራ ኣብ ዝቐረባ መዓልታት ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ወግእ ክኸፍት ይዳለሎ ክብል ኣጠንቂቑሎ ኣብቲ ምስ ኣማኻሪ ቀደም ሰር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዝኾነ ጌታቸው ረዳ ብምዃን ብቋንቋ እንግሊዝ ጽሓፍዎ አንቀጽ ኤርትራ ንዕጡቓት ፋኖ ሕወሓት ትድግፈላ ክብሉ ወቂሶም ኣለው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ንስምዕ ፕሪቶሪያ ተቃውሞ ከም ዝነበረውን እቲ ብሓሙስ ዝወፀ ጽሑፍ ክልቲኦም ሰበስልጣናት ይኸስስ ብደገፍን ምትብባዕን ኣስመራ ዝርከቡ ኣካል ሕወሓት ኣብ ዝቐረባ መዓልታት ኣብ ልዕሊ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ መጥቃዕቲ ክፍኖ ወሲኖሎ ኢሎም ብቐጥታዊ ደገፍ ኤርትራ ኣብ ዕጡቕ ሓይሊ ምኽታት ምስልጣን ምዕጣቕን ቀፂሎሎ ብምባል ነቲ ኣብ ክልል ትግራይ ስልጣን ተቋፂሩ ዘሎ እሺ ካብ ዝመጻል ማለት እዩ ናይ ክልል ህዝብታት ዝርከበ ካብ ዝጀመር ማለት እዩ ካብ ትግራይ ዝተፈላለዩ ሓሳባት እንዳታውዮም ዝርከብ ዘሎ ብዛዕባ ትግራይን ኤርትራን እዚ ካብ ተጀሚሩ ዘሎ ጽምዶ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን እንታይ ተረቢሖም እንታይ ጥቕሚ ኣግኝዮም ክሳብ ሕዚ ጽቡቕ ካብቲ ሚድያ ዘለለ ማለት እዩ ሕዚ ሓደ እቲ ህዝቢ ትግራይ እውን ምስ ስርዓት ብልጽግና ኮይኑ ህዝቢ ኤርትራ ወሪርካ እዩ ሰራዊት ኤርትራ ወሪርካ እዩ ስለዚ ዳግም ልዕላውነትን መንነትን ኤርትራ ክትወቅዐለካ ኢሉ ዝጉስኩስ ሓይሊ ህዝቢ ትግራይ እዚ እንትፊል ወይ ማለት እዩ ተቃይሞ ወይ ብዝተፈላለየ መንገዲ ኣቢሉስ ኣርእዩ ካልኣይ ብልጽግና ትግራይ ኣዳኺሙ ብዝተፈላለየ መንገዲ ትግራይን ተጋሩን ኣዳኺሙ ንኤርትራ ዳግም ክወርር ባሕሪ ክውንን ኤርትራ ክውንን ኤርትራ ብዝተፈላለየ መንገዲ ብሓይሊ ናብ ኢትዮጵያ እትዩ ክቆጻጸር ዝገብሮ ዝነበረ ተሃዲድን ሕዚ ዝሰርሖ ዘሎ ስራሕቲ እውን ጠጠው ዘበለ ጽምዶ ተረዲኽንታይ ስለዚ ጽምዶስ ትግራይ እውን ዳግም ንኸይትውረር ትግራይ እውን መጋባርያ ብልጽግና ኮይኑ ንህዝቢ ኤርትራ ዳግም ንኽወርር ሕኑኡ ንኽፈዲ ዝግበር ዝነበረ ናይ ፕሮፓጋንዳ ስራሕቲ ጠጠው ዘበለ እዩ ስለዚ ኣብ ክልቲኡ ህዝብታት ናይ ሰላምን ምሕዝነትን ረኽቢ ንቐጻሊ ሰረት ከንጽፍ ዝኽእል ንቐጻሊ ወረዳታት ትግራይን ኤርትራን ሰረት ከንጽፍ ዝኽእል ናይ ሰላምን ምሕዝነትን ረኽብታት ብዝተፈላለየ መንገዲ ብሪሶርስ ናይ ምትሕጋዝ ዝተጣፍእ ቤተሰብ ናይ ምርኻብ ዝተጣፍእ ቤተሰብ ብዝተፈላለየ መንገዲ ኣብ ኤርትራ ተኣሲሮም ዝነበሩ ተጋሩ ቢቅርታት ብዝተፈላለየ መንገዲ ተፈቲሖም ክመፁ ዝተጣፍኡ ቤተሰብ ንኽራኸቡ ኣብ ሓዘን ኣብ ደስታ ንኽራኸብ ዕድላት ፈጢሩ ካብ ኤርትራ እውን ብዝተፈላለየ መንገዲ ካብ ኤርትራ እንደለ ነገር ንሕራሃሊ እውን ኦፕንሊ ክንጥቀም ብዝተፈላለየ መንገዲ ክንጥቀም ኦፕን እዩ እዚ ኤርትራ እውን ኦፕን እዩ እቲ ናይ ሰላምን ምሕዝነትን ኤርትራውያን ዝመርሕዎ ዘለውን ኣብ ኤርትራ ኮይኖም ዝመርሕዎ ዘለውን ህዝቢ ትግራይ ብዝተፈላለየ መንገዲ ክፍቲ ዝኾነ ባይታ ተመቻችሎ ታይኻ ትጥቀም ታይኻ ትደሊ ንመን ይምልከት ንዓይ ዝምልከት ንዓኺ ዝምልከት ነቲ ካሊእ መንእሰይ ነቲ ካሊእ እዩ ኣነስ ካብ ህዝቢ ኤርትራ እንታይ ዝደሊ ባዕለይ ይፈልጦ تردد فستقاي تأيز دلي أو دبعة زول هست تأيز دلي ستعرف بيت سوت حلو بس بيت سوت خرنا خذ استعصر بيت سوت حلو كفتح داقم إيرترا خور وإيرتراون أنا داقم كوكع زيون أيهونن يللو سلسة عبي بلسقناون نخلتينا خداهم حسي وزنا ورا حزي تطويلو حاسب تخينات يقداس كوانا ذليلوس نابع له خيرون هذي نابع
تمثل كنتات تግራይ ኤርትራ ናብ ዝሕ ሰዓት ናይ ክልቲኡ ህዝብታት ርክብ ካብ ዝጅመር ማለት እዩ ካብ ትግራይ ብዙሕ ነገራት ሓድሽ ነገራት ናራናይና ንርከብ ዘለና በተለይ ካብ ዓባይ ኤርትራ ዝኾኑ ተጋሩ ብዛዕባ ኤርትራ ብዙሕ ሰዓት ብዛዕባ ህዝቢ ኤርትራ ሓደ ሪቶታት እንዳሃብዮም ዝርከብ ዘለው ኦፍና ኤርትራ ገና ኣይወፀልካን ሕዝቡን ምሶም ፍላይ ምስ ዝዓበኻሉ ማሕበረሰብ ናይ ምርኻብ ድሌትካ ገለመለ ተደጋጋሚ ትገልጸልይ ኣለኻ ሞ ከመይ ኢኻ ትገልጾ ዝብለካ ኣብ ኤርትራ ሲ ሓደ ማኣዲ ሓደ ኢኻ በቃ ሓደ ማኣድና ሓደ ይበቃ ስኻ ከምዚኻ ስኻ ከምዚ ምፍላይ የለን ስርቂ የለን ከም ዝብለካ ደይናትካ ምዕማጽ የለን እዚታት እዚ ብጣዕሚ ካብቲ ቀንዲ ኣነ ዝፈትዎ ማለት እዩ ኢለካ በቀዳማይ ጠቂሰልካ ነይረ ውዕል ትገብር ሕጂ ናይ ሙዚቃ ውዕል ብዘይ ውዕል ንሰርሕ ነርና እምነት በቃ እምነት እቲ ቀንዲ ክሳይ ዘብለካስ ውዕለትካ ሳይከልኣካኒ ሓደ ኤርትራዊ ንድሕር ሰሪሕኻ እዚኣ ስራሓያ እዚኣ ኮንትራት ከምዚ ይብለካ እሞ ናይ ጣዕሳ ምልክት የለን ሰሪሑ እንድዩ ገንዘብ ሃብዎ ይዝባል እዚ ንወዲ እውን ናይ ጭውነት ጭዋ ዘብሎ ነቲ ህዝቢ እዚ ኣሎ በቃ ብዙሕ ነገር ኣትራክት ትገብረካ ነገር ኣሎ ብስመት ዓቢትኻ ትኸይድ ትገይሽ ገሽካ ኣታ ክንዲዚአን ዘለዋኒ መላኣለይ እሞ ክንዲዚአን ሒዘን ዓማይ ሼር ጌርና ከይዲና ምንታይ ትተርፍ ካብ ጀምዓ ይብለካ እብልኽ ጀምዓ ኮይንካ ማሳዋ ትኸይድ ከረንት ትኸይድ ወላ ደይብልካ ቅርሽ ወላ ዘይብልካ ሕጂ ኣነ እንድሕር 10 ሸሓለንስ ንሰለስተ ሰብ 4 ሰብ ኣነ ክእሎም ማለት دحضر ገንዘብ ሲየለን ኣብ ጅባኻ ዝሓድር ገንዘብ ሲየለን ኣዝማሪኖ ሳይحድርኒ ገንዘብ ኣብ ጅቡ ነግረካ እዚ ማንም ሰብ ዝፈልጦ ይልግስ በቃ ለጋስ ሕጂ ኢቭን ከም መመሰል ከማን ንገብሮ ዳዊት ሕጂ ለጋስ ይኸፍል ተስፋይ ከምኡ ተስፋይ ሕጂ ሓንቲ ገንዘብ ቅርሺ ተሓድርኒ ኣብ ጅቡ ተስፋይ መንገሻ ስተ ብላዕ መብዛሕትኦም ኩሎም ኣርቲስት ከም ዓይነት ባህር ኣለዎም تهزبخ أخطر إيه والله خا تهزبخاني بكا أبحد كباب الجزاء قشوا نأمنت جزاء غير كاكوا نحرقاتي أنا فليد بلغ من أي مقالة زرع أخوه مالتي جزاء تخاريخا نحرقاتي بحد جزاء حدش جزاءاتي بون إنجرا شكر حزن مثلا وي حدش تجزاء اليوم إلين بون كورس بون حزن الكمتة إذا خاب حدا كابت بحالي شو نتولو أنا حدزي أجي قريبيت مالت كبريو ጎረቤትካ ማለት ሓውኻ ማለት ኣብ ኤርትራ በቃ ጎረቤትሲ ሓውት ለማመን እዚ ደስ ብለና ኣነ ኣብ ገዛኻ ዓጽኻ ኣሎ እንዲዩ ቦታታት ኣሎ ሕጂ ቲራቮሎ ዝባላሎ ስፍራ ሃፍታማት እዩ ብደፎ ዘዋዛ በዓል ዕዳጋ ዓርብያ شوي زحونا كم تريو زلهم مالتي زي زعبيل عدن زعبيل حزبن مالتي خمس غير خغلص خطر خلها بتعمي يدس بالي اسكي نسهم كذلكم حساب ريتو كومنت صحفوا سبحانه نساتهم دي استبحلوا نحن هذا استبحلنا له قديات كله خون زي قديات لنا تمغاخرنا نخيل بقت ألقن نمتتاو ديكونا وينعو زرايات كنوا لنا نعو حقزنا نعو لنبنو نعو تتقوبلنا ديكونا تحتو قبو أبركتوهم قبورو نحن قبو أبركتونا هنقبر زن بولنا ناتبعلا قد تعالي تي من مخخار ويدايلوج دبعال أعرفوا يفلتني توم زلعلو قدات حدا غلطة سلكا تسرع مودات هذا يبلوم قداتهم كاب صومال جمرنا يدوب السودان دلو خناتات ناي قيح بحر دلو خناتات ناي يمن خناتات ناي إثيوبيا خناتات ناي السودان خناتات ناي تمالن زارول دلنا أو سعودية أنتاك تقبر تغير نعو مفتاح مصلنا نزو قد عايزة معراريلنا جنزب لكم بزع نعو جنزب هابنا زن قورنا يكونن نزوباوي رقعتن نزوباوي لمعتن نزوباوي عبيتن كنسرح ندحر كوينا ساستينابل بزخونه زلاق دخونه زمنناتات كنفتر كنكيل لنا نزقا او وشت مسرحينا انا معبلو دلنا او ورقه تسامعنا تفراريمنا نمصو غداي كونن نسوس لدخونه ناي ممخخر مسرح قصالي بفلاي ولي الاحد محمد بن سلمان ابو مصالو مزل عالم تفلاليو بوليتيكاتات تفلاليو بروجرامات أبوركتو خجبر كابتن قدمي زنبر سرعات دتفلي عدلات الله حجها نزي نقصر لنا توايلو مستون قدامات سرعات دنورو مس قدامات منقسات سنه زمدنا تاتنا ابزل على درجه ديبو ابزل على درجه مدياب طرا ديكونه نزي بحبار نقبلون نردون التحساسباتات تكبروا خنقبر من انتي نحبار وطن كلنا خلالو
أرأس برأس نابلت ناي قيح بحري هذا أكل نايتي قدبو وين نايتي قد نايتي زوان دحر خوينو انتاي كمثل له واب قيح بحري 10 نطب دحازه اما مغربنا نحنا رئيتو إلنا نجهرو لي كونن نحنا رئيتو يكونن ودعو قمقام لا يبز خواب دلو خونتاتي إذ قيح بحري دبعال مس استراتيجيا وأقدا سنتو الراقص كون يبلون بخونه دمسلو بيز معسكرات قبر تبيلا عيننا عمتران كيد ولو سانيتات زوبا زي الأولى والثانية أي نفس وقف منقسي أي نفس وقف عقر الأولى والثانية سلدخونه وخونه منقسي نايدقز الرأي أمسيو معسكر قبر خيلي مريتو الأولى والثانية خونه خيلي أمود أتاقن أمتاتو بزوبا درجة تايو يوطاط عنا دي كمو هو وطاط يخليني ሶማል 3300 ኪሎ ሜትር ገማግም ድሕራሎ ኮይኑ ብጀካ ሶማላውያን ነዚ ገማግም ዝኽሕሉን ከውሕስን ድኽእል ሓይሊ ናይ ዝኾነ ዓለም ኩሉ ኣይኽእልን እምንን ዕንጨይትን ማይን ዝፈልጥ ወዲ ሶማሊ سما زلهم مالتي بريزيدنت سافوركي أبزح ساعات مزلو كنتات أقدم بيليس تزارب وزرباي مالتي أبزح ساعات أبغوني إرتراز ركب هاجرات بعد جبتي السودان كومون سعودة عربية استفلا له هاجرات عند حلوة تركيون أبزي أبغوني إرترا كم تركب عند حبر يزركب زلوا أقدم حزدما أقدم بيلهم زعباز كي هبعرون عصرت قلتنا تبزات قريبنا نيرنا نابل يزركب زلوا سلزي أول نايت صمدوا تخان كم تخيلون تركي نات حبر يزركب زلوا أشوف توتالتي لفتنا مدات حبريت أنا سجر كلنا مالتي بتعمل زرارب زلوا حبريت أو تزركب زلوا أمريكاني إرتران حدش ركب مدرك كفيتن كم زلوا نتعبر يزركب زلوا اسكي قتلنا نسمعيو بقطتا مس هاجرنا إرترا زتتحاج قينو زحقو زينان حبريتان كوين يزركب أب مونغ إرتران أمريكان حدش معرف صمدون ركباتن تجنت إلي ركب كم زلوا نايز حلفك لتوارح عبيت زيناتاتن أرئستاتن ينيرو مربوب حبريتا دي إيكونوميست مال أماسيو حيزو أبزو تتتاب صحفي مستر قدات وتا أمريكا ماركو روبيو أب مونغ إرتران أمريكان حدش معرف صمدون ركباتن زرباتن يكاد كم زلوا كم زحبرا قبل علي إرترا تنبيرو زركب زلوا إجراتات ملو بملو كل على المقانو حبريتات كم زهبا زيناتات ابتيوات ركبالا مربوب حبريتا دي إيكونوميست أب مونغ إرتران أمريكان زلوا ركبات نابكال درجاتات يساقاقر كم زلوا أب تبتاباتو قليتوان تغيشوان زركب زلوا عبيتو قداياتيو بريزدنت أمريكا دونالد ترامب ناب سلطان مسمته ناب كور بريزدنت إسياس أفوركن منغستي إرتران دبدابيتات ملاف أب مونغ كلت ينهاقرات نزنبر حرفاف ركبات ناب نوبر درجاتات نمملاسو زعرف سرعتات أمريكا قبل علي إرترا نزوردو عبيت قف بدلاتن كمون إجراتات ملو بملو على الإلكا كلتين هجرات نابنو بردرجاتات نمملاس منغستي إرترا عد مغرب نيرو منغستي إرترا نتب دونالد ترامب زغربت أوعيتات حنقو فايلو تقبيلو إذا حجز كاد زلو كان زعينت أمدن ركباتن مبقسينو سيو قبل علي إرترا زتنبر إجراتات ملو بملو كل عليو أب مونغ كلتين هجرات زنبر حرفاف زمدناتات نابنو برك ملسيو منغست أمريكا أبزواكرنا أفريكان ما يتكع بحرن نزلا وزلو زتفلالي بوليتيكاون استراتيجيكاون كنتات دحر معزابيو مسزبن منغستن إيرترا ناب كان زعينت أمدن ركباتن كاتو تجديدو زركب زلو أقدم بيلو كم تزفلت مالت يركب أمريكان إيرترا قدما وارحين يورب زي الساعات وندقت على يزركب زلو إيرترا مع قبل كل عالكم تغنى تحبر يزركب زلو أشو مفتات غلطين ألم زنوبر حبريتات أزيم قالتو نيرم أبقى طالب حدش حبريتات عن رخبه سلسلنا يتطبق يسمعنا